ای بشر، ای بشر، عالمه سلطان اولاسان، گئتمه‌لیسن. صاحب ملک سلیمان اولاسان، گئتمه‌لیسن. بیر تفکر ائله گؤر، خلقتیوین سرّی نه‌دیر؟ خاک تیره، مه تابان اولاسان، گئتمه‌لیسن. عمر نوح اولسا نصیبین بو فنا دونیادا، شهره‌ی عالم امکان اولاسان، گئتمه‌لیسن. مسخره ائیله‌مه، گولمه بیرینین صورتینه. حسنوده یوسف کنعان اولاسان، گئتمه‌لیسن. چوخ دا فخر ائیله‌مه اؤز دؤولتیوه، قدرتیوه. دهریده رستم دستان اولاسان، گئتمه‌لیسن. قویما مغرور ائله‌یه چوخ دا سنی پست و مقام. آمر و تابع فرمان اولاسان، گئتمه‌لیسن. سسلندیرن: ماهرخ افرا.